سو آئون ٿو چوان ته اسان کي هاڻ ٿورو ارڏو ۽ ٿورو سرڪش ٿيڻو پوندو، نه ته هو پاڻ ٻهراڙي جا ماڻهو ڪتو ڌاريندا آهيون ته چونڪو ته هجي، چور پاسو ڪندو آهي. سمهڻ مهل ڪو ٻاهر ستاسين، اوطاق تي ستاسين، بندوق نه هوندي لٺ ڀلي رکبي ڪتي ٻلي کان بچاء لاء. اسان کي ڦوڪون ڏئي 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 هنن اسان جي لٺ ئي کڻي ويا آهن. هو اسان سان چئون ته اسان جا اديب، اسان جا فنڪار اهو راڳ ٻڌائين جنهن سان بي پي هاء ٿئي ماڻهو جو، بلڊ شوٽ ڪري ماڻهو جو ۽ ها ۽ جهڙو اٽڪائي بيهي حالات ڌرتي جا حالات نوجوان ويٺا آهيو ڇو ته سڀاڻي جا معمار توهان آهيو توهان کي سنڌ سنڀالڻي آهي توهان کي پنهنجا شهر سنڀالڻا آهن توهان کي پنهنجا قوم سنڀالڻي آهي قوم به ٺينگ ٽپن سان ڪانه سنڀالي ٿيندي. شعور سان، عقل سان، فهم سان، بهادري سان، دليرانه فيصلن سان. ها نه؟ سو آئون چاهيان ٿو ته آئون ته سڄي پڄي سچ اهو آهي ته هي ته ٻه چار 50 شهمير ته اسان سائين پاڻ اسان جي شهر جا آهيون مثال ڀاتي آهيون پر منهنجو اعتراض انهن صوفين تي آهي جيڪي شاهه عنايت جي پيروي ڪونه ٿا ڪن، جيڪي شاهه عنايت جي پيروي نٿا ڪن. مطلب اهو ته وڙهيو آهي نه.